اے ریڈیو زرگوات ایں۔ جی سر، جی، جی۔ من ہمیش انت مرچیگیں ہالاں نبشتہ کنگا اوں۔ بس، ساعتے ءَ رند دیم ئے دیاں۔ او، ہما وڑ کہ تو گوشتگ، ہما وڑ۔ آ گوں روتاک ءِ ایڈیٹر ءَ پون ءَ گپ ءَ ات۔ آ پہ یک انچیں روتاکے ءَ کار ءَ انت کہ آئی ءَ وت نہ دیستگ ءُ نئے کہ آئی ءِ شہر ءِ مردم۔ آئی ءِ کار ہمیش انت کہ وتی شہر ءِ انچیں احوال پہ روتاک ءَ دیم بدنت کہ مردماں اجکہ بکننت۔ من کدی ہم نہ جیڑتگ کہ من پرچا زندگ آں یا منا منی مات ءَ پرچا ودی کتگ۔ منی پت کئے انت، کجا شتگ، کیا منا کارا داشتگ ءُ اے روتاک ءِ نام چی انت یا کہ ایشی ءِ شونکار کئے انت؟ من کدی اوں اے بابت ءَ فکر نہ کتگ۔ ءُ منا فکر کنگ ہم نہ لوٹیت، پرچا کہ منا گیشیں دوست نہ بیت۔ گیشیں و بایدیں کس ءَ دوست مہ بیت، پرچا کہ گیشیں فکر کنگ ءَ مردم گنوک ہم بوت کنت، وتکشی ہم کت کنت۔ آئی ءَ مدام ہالانی نبشتہ کنگ ءَ رند انچیں سر ءَ برائیں گپ جت۔ بارے گوں کیا، بلے دیم ئے گوں کمپیوٹر ءَ کت، رپٹ ات ئے، رپٹ ات ئے، دانکہ ہالانی روگ ءِ نشان کمپیوٹر ءِ دیما سہرا بوت۔ پرچا کہ نیٹ سک سست ات، بلے آئی ءَ کدی نیٹ ءِ زنگ نہ جتگ ات۔ آئی ءِ مات ءَ وتی عمر جتگ ات، نوں عاجز ات، بلے آئی ءَ را تشے اوں مات ءِ ہیال نیست ات۔ آ گوشی، منا ہوش نہ کنت کہ من مات ءَ را زندگی ءَ دانگیں مالٹا یا کہ سیاہیں چادرے داتگ۔ آئی ءَ وتی پت ہوں نہ دیستگ، نئے کہ مات ءَ را جست کتگے کہ پت کجا شتگ۔ اے دمگ ءَ آئی ءِ مردماں گوں گپ ءُ تران باز کم ات، یا کہ بگوش نہ بوگ ءِ کچا ات۔ تہنائی آئی ءَ باز دوست۔ دراہیں روچ آ شہر ءِ سڑکانی سرا ویل ات۔ کار بس ہمیش ات کہ کجا من اجکہ کنوکیں ہالے دست بکپیت۔ ہمے ہاترا برے دیمے شت۔ گیشتر مین چوک ءِ سرا نشت کہ ہر وڑیں ویلے کہ بیت، من سہی بباں۔ آ برے برے اسپتالاں ہوں شت۔ دپتراں ہم چکر چکرے جتے۔ بلے مرچی آئی ءَ دراہیں شہر گولتگ ات۔ ہال نیست ات۔ آ باز پریشان ات کہ نوں چے بکنت، مرچی پہ شونکار ءَ چے بدنت۔ دراہیں شہر ایمن انت، ہچ وڑیں جیڑہ نہ بوتگ۔ ہمے ہیالانی توکا آئی ءَ وتی کیسگ ءَ چہ سگریٹے کشت ءُ روک کت۔ موسم سک زیبا ات۔ اے شہر ءِ موسم بہ چو وش نہ بوتگ۔ ہئور وش وش ءَ شنزان ات۔ آ اے وہدی مین چوک ءِ سرا نشتگ ات۔ سگریٹ آئی ءِ دستا ات ءُ قاضی ءِ کتاب شاگ ماں سبزیں ساوڑا ءَ گوں دلگوش ات۔ ساہتے نہ گوست کہ آ پاد اتک ءُ دیم پہ بازار ءَ شت۔ آئی ءَ نیم سیر حلوا زرت ءُ راہ ءِ نیما حلواہانی توکا چیزے ہوار کت۔ لوگ ءِ رسگا گوں مات ءِ کرا شت ءُ مات ءَ را ہمے حلوا ئے داتنت کہ بازار ءَ ہیرات بوتگ ءُ اے تئی بہر انت۔ مات ءَ چیزے گوشت، بلے آئی ءَ ہچ گوش نہ داشت ءُ دیم پہ کارگس ءَ رہادگ بوت۔ آئی ءِ مات گوشگا ات کہ اگاں آئی ءَ گوش نہ داشت، گڑا من چون زاناں کہ چی گوشت ئے؟ روچ نوں درنگا ایر دیان ات۔ روزرد ءِ وہد ات، جمبر بز ترتگ اتنت کہ آئی ءَ وتی دست کیبورڈ ءِ سرا ایر کت ءُ ہالے نبشتہ کنگ ءَ لگت۔ مرچی شہر ءَ یک مردے ءَ وتی مات کشتگ ءُ وت وتکشی کتگ۔ انچو گوشگ انت کہ مرد روتاکی ءَ کار ءَ بوتگ، بلے کس نہ زانت کہ کجام روتاک۔